خوش هم شده بود اور پبلک اور کلو خوش کده بود. مو اینالی د باره گلټنس هم ازی نرگس صاحبه گفتگو مونی، پرسان مونی. خب نرگس صاحبه، شمو د آزرگی ډرامه خو کار کدین اور فوراً بعد چی شمو د یک ډرامه انگلش کی د ټوټلی د انگلش بود، شمو کار کدین اور بسیار خوب کار کدین. ماشاءالله مردم خوش کد، قوم مو خوش کد اور امو جوانای از مو، امو قوم از مو، امو قومای مو که د بار استه، از پاکستان بار، یعنی د لندن استن، د امریکا استن، د استرالیا استن، اونا کار شمو بسیار زیاد اپریشیټ کد، بسیار زیاد پسند کد. شکریه از من. خب شمو امی یک دم از آزرگی د انگلش رفتین، شمو اگو مشکلات خو پیش نمد؟ نه، ایتر خاص مشکل پیش نمد. خوب بود، چرا که خود ما خوانده می‌تونم، پڑھه لکھایم، دیگه برای من اگو خاص مشکل نشد. همزو ماشاءالله شمو بسیار خوب د روانی انگلش مو گفتین اور اکټر خو شمو هستین، ماشاءالله. اور ماحول چطور بود؟ یعنی ماحول TV هم الگ استه اور ماحول آزرگی کی مطلب ماحول از مو استه، ای چطور بود؟ منی ازی چقدر مطلب تبدیلی بود، اگو چینجز بود؟ ای گپ دراصل ایه که TV که استه، منی ازنا هر قوم موجود استه. ای که استه ماشاءالله از مو آزره خود مو استه، تمام از قوم مو یا د منجی کلان شده، پیدا شده، د منی امزی مردم. دیگه از اونا کته زیاد مو بلی ازنا بھروسه دره، اعتبار دره. یک سیاست کلو زیاد ریسپکټ منن. بسیار زیاد، بسیار زیاد. یک مثل خوار مادر. خوار مادر. ماشاءالله. ماشاءالله هر رنگ خیال اشتن، پک اند دراپ بودگ، نان بودگ، چای بودگ، هر طرح خدمت کدن، هیچ شکایت که موقع ندادن. بالکل همو تر که پروفیشنل ډرامه موشنه، سیم همو تر که شمو ټریټمنټ شده. خو ماشاءالله بسیار خوب امپریشن بله شمو افتید نه؟ اگر مزید اگو جوان یا اگو قوم مو ډرامه کنه، شمو را آفر کنه، شمو کار مونین د ډرامه؟ بالکل، چرا نه، انشاءالله. چرا که فرسټ امپریشن بسیار خوب افتید نه؟ انشاءالله. ناظرین محترم، شمو دیدین ماشاءالله سیاسری قوم مو بسیار خوب خیالات درن اور خوب ټیلنټډ زن هستن، آرټسټ هم هستن، ټیچر هم هستن. ای هر دو شعبه بسیار حساس استه، بسیار یک سنسیټیو شعبه استه. خب نرگس صاحبه، آزره قوم را اموتر که شمو خبر درین که خوش خوراک استه، خوش گفتار استه، خوش پوشاک استه اور بسیار لطیف، بسیار خوب شخصیت درن، هر کدام شی گډ لوکنگ هستن. شمو کدام ډش آزرگی را زیاد خوش درین؟ از ما پسندیده ډش از ما آش استه. آش. دیگه مای روزه که ما پخته مونی، خود ما یاد درم ماشاءالله. دیگه خب. پیرکی. مطلب اکثر سیاسرای از مو، بسیار د معذرت ناظرین کرام، اکثر شی یاد ندرن. نه، نه. شمو خوش هم درین اور یاد هم درین تیار کدن شی. خو مو آش اور پیرکی والا پروگرام از مو کی بود، مو شمو سیل کدین، دیده بودین. منی ازو اگو غلطی خو نبود. نه، نه، بسیار بهترین پروگرام. خو بهترین پروگرام بود ماشاءالله. اگر شمو ره مو آفر کنی که آینده اگو مو اگو خوراکا والا پروگرام کدنی، شمو کوآرډینیټ مونین کد از مو؟ انشاءالله. ساتھ میدین؟ بالکل. یک خوب آزرگی خوراک انشاءالله. جور کدن نشان میدین؟ انشاءالله. ناظرین محترم، اینا روبروی شمو وعده کدن اور انشاءالله آینده اگو اگر خوراکا والا پروگرام شد، مو نرگس صاحبه را ضرور زحمت میدی. خب نرگس صاحبه، شمو آلی گفتین که شمو یک خاتون خانه هستین، میریډ هستین، شادی شده زن هستین، شوی درین، ماشاءالله دو اولاد هم درین. چی، هر دویش دختر و بچه یا یک شی دختر، یک شی بچه؟ نه، ماشاءالله یک بچه، یک دختر. یک بچه، یک دختر. خب ماشاءالله، ای بسیار خوب نه، یک ریزه کنبه خوب استه. بالکل. اور خو نرگس صاحبه، شمو خو آرټسټ هستین، ډرامه آرټسټ هستین. شمو امی ره می‌خواین که بچه شمو ډرامه آرټسټ جور شونه یا شمو د مطابق طبیعت ازونا ایله مونین؟ نه، ما نمی‌خوایم که اونا آرټسټ جور شونه. ما می‌خوایم که اونا یک خوب انسان جور شونن، یک نیک انسان جور شونن، همدرد باشن، دروغ نگن، دوزی نکنن، دیگه یک خوب مستقبل داشته باشن. یعنی امی تر که بودن بس چیزا، خوشی اور خوب مستقبل خود به خود پیش ازونا میه. هو، ماشاءالله. اور شمو اوتر مادر پدر وری نیستین، مطلب الیٹریٹ یا ناخوانده مادر پدر که یک آدم که خود شی د آرمی استه اور اینمی ایکسپیکٹ مونه یا خیال مونه که باید اولاد از مو باید د آرمی بوره، حالانکه اولاد ازو شاید انٹینشن ازو یا ذهن ازو یا رجحان ازو طرف ازو نباشه. شمو از ای پلیٹفارم میچد یک ریزه یک پیغام یا میسج اگر ددنی باشین قوم مور کی، او مادر پدرا که بله بچای خو امو ارمانای از خود خو که مندازنن، زبردستی جبراً که مندازنن که تو باید، اگر ما یک خوب تاجر هستم، باید تو هم دکاندار باشی، تاجر باشی، طرف دیگه رجحان نداشته باشی. ممکنه او یک خوب سکلپٹر باشد، مجسمه ساز باشد، یا یک خوب ڈیزاینر باشد، یا یک خوب پروفیشنل یک ڈاکٹر جور شدنی باشد، لیکن او را مطلب بله ازو زبردستی کنه که تو باید تاجر جور شی. د ای باره شمو چی موگی؟ اول خو ما ایر موگم که ما قابل نیم که ما شمو را میسج بدم، بس یک گزارش مونم از مادر پدر که پلیز اولادای خو ره زبردستی چیز نکنین. سیل کنین منی ازو چی ٹیلنٹ استه، چی موجود استه، چی صلاحیت دره او بچه شمو، او دختر باشه، بچه باشه. رجحان شی کدام طرف؟ رجحان شی کدام طرف استه، او د منی کدام فیلڈ پوره مایه. دیگه پلیز امو طرف ساتھ شی ره بدین که او دمو طرف زیاد چیز شنه، کوشش کنین، مدد شی کنین، بسیار بهترین چیز بدر مشه. امو چیز که شوق دره. اینال بچه از مه د بیڈمنٹن ماشاءالله بازی مونه. دیگه بسیار بهترین پلیر استه. اور ما ایله کدم، موگم ٹھیک ہے. او موگه کلان شده ما د آرمی مورم. گفتم بالکل، ما 100% ساتھ از تو ره میدم، بابه شی موگه. دیگه اینمی تر بس بچکشا خوب زندگی تیر مونن. ماشاءالله. روشن. نرگس صاحبه، بسیار خوب خیالات داشتین شمو. ناظرین محترم، اینمی تر مو خو دست به دعا استه که پروردگار عالم سایه ازنا ره بله اولادای شی قایم و دایم بیلن اور بچای ازنا ره او قدر ٹیلنٹڈ کنو که صبا از اونا بره آزره خو کار بایه، بره بلوچستان کار بایه اور بره پاکستان کار بایه. خب نرگس صاحبه، عام یک تاثر استه که منی معاشره از مو، منی جامعه از مو که دخترو زیاد قابلیت درن به نسبت بچا. د ای باره شمو چی موگین یا د ازی چقدر صداقت استه؟ بالکل صحیح موگین شمو درو. دخترو از مو ماشاءالله بسیار زیاد خوب دخترو یه. اینالی د هر فیلڈ اونا جاب مونه، ما دیدم، خود مم دیدم که د هر شعبه استن، لیکن د یک پرده، د یک حجاب، د یک لیمٹ خو. ماشاءالله. ماشاءالله. دیگه هر جای که بوری نه، هر کس اول نظر شی امی موفته که چی خوب دختره. یعنی د منی سنٹرای مو سیل کن شمو، د آفیس سیل کن، د PIA، د هر جای که سیل کن، دخترای از مو ماشاءالله از بس که ٹیلنٹ دره، لیکن د یک طریقه، د یک حجاب، د یک نفاست، ماشاءالله. اونا امزو خاطر خو از بچکیچا کده برتر استن نه. ها، ماشاءالله. امو تر که شمو دیده باشین نرگس صاحبه که پوزیشن هولڈر استن، د منه یونیورسٹی باشد یا گرلز کالج باشد یا سکول باشد، د هر جای ماشاءالله اینا پوزیشن هولڈر استن. نامی آزره ره بلند مونن، نامی بلوچستان ره بلند مونن اور نامی پاکستان ره بلند مونن. اور ماشاءالله شمو دیده باشین که د پرائیویٹ کمپنیا که استن، موبایل فون والا کمپنیا، بله ازی که ما مورم سیل مونم که دخترو از مو ششته، ما بسیار زیاد خوش مشنم. ما اینمی خیال مونم که یک دختر آزره نه، یک خوار از ما ششته. ما بسیار زیاد خوش مشنم. ماشاءالله اینا یک دور خو تیر شد که مطلب مو بچای خو، دختروی خو، اسپیشلی دختروی خو مو طرف تعلیم رفتو نمیشتی. آلی ٹایم چینج شده، وقت بدلی شده اور ای ڈیمانڈ ٹایم استه که مو باید سیاه سرای خو طرف تعلیم رجوع کنی. اور ماشاءالله امینا که نرگس صاحبه که امی مادر پدر که قرض و قبل کده، دمو غربت که اولادای خو تعلیم میده، اینا که یک ڈگری اچیو مونن، یعنی ماسٹرز ڈگری میگرن یا بیچلر میگرن، صبا روز اگو جاب که اناونس مشنه، باید اینا اپلای کنن، باید اینا CSS کنن، PCS کنن اور د خوب خوب جاب اپلای کنن اینا. ایتر اینا فاینانشلی خود خو ساونڈ میتنن اور د منه گورنمنٹ منده خدمت گورنمنٹ ره میتنن، نام قوم خو ره بلند میتنن. بالکل میتنن. اور شمو دیده باشین که آزره دخترو از مو ماشاءالله چقدر نفاست پسند اور چقدر باپرده نه. د بانک سیل کنی، د میڈیکل شعبه سیل کنی، د حجاب، چادر پوشیده، اسکارف پوشیده، ماشاءالله از دور معلوم میشه. نازک نازک خوبصورت دختروی مو ماشاءالله. خو امزو شمو طرفداری مزنه، اینا بسیار زیاد قابلیت درن، نه؟ بسیار درن، بسیار. مطلب ما میگم از دیگه قوم کده زیاد آزره دخترای مو حقیقت. آزره. د لنگویج سنټر که سیل کنین، کټه کټه مرتکو شیشتن، ریزه ریزه نازک نازک دخترو پڑھاو مونه، از ټیچر هستن.